ناينا جزي نمار نقحتنا يبر حمقنا خي سعر مهن بلا بلوت مستي فقر نجاتح نغيب بمعر مع داين قاعد فلبون سترر زكون يلن قرق وحك خونيو نبر يا نبر روحنا معدون فلنمامي ورقو منفس كنت أسقمي بسبرق ريخو وين تعاشو تاريخ تمالي نفتات الشو أنفتنا مأزن بحلوف كي تتباتبنا حسابنا ترنع نبها الكحشنا مسائنا متحقيقاس سرت بالي مللينا حيلي صان فغري عد ما سحبت حلف نكرفنيو يريد راو مالت بغفال نمني بلبي لساني خبط حينا تفر تغني. Its inception in 1948. Amazingly, the UK is looking like a tug in the world of geopolitics. Was 6 years old! Israeli 6 years in which Amharas were singled out on the basis مززامو بمحبار اتوم تمزابلتي بسنا لبونا by air from Libya to Rwanda. This is what UK, I think, noticed, that there was another way. الليف يونا عند سيجمنت كإرترا يونا سيجمنت نوروت كإرترا غار ولا تسكت تصرف دسيب لك يسمعك عندي مالتي دسيب لك أبوها ديها تصرفوا بألفي قصرجا بألفي زحالفن تقوم زي تقوم دسيب لكم دي. سلام تخطاتلت نايز channel كما تخونوا تبوك تكونوا ناي وتر تمنيتيو لو مون خلنا كمهرنا كنكحنا كنفلطون كنستعللون زلنا زبل كوارسات حيزه غريبه لخو ناي لومي مجمريا اتوكروناتي ابز يوكيز بهال هاجر حاده ابز حلفه 13 عامታት ቅድሚ 13 ዓመት ዝገበርዎ ውራይ ሎም ንሰብ ብደም ብኤችአይቪ ብኻልን ዝብክሉ ከም ዝነበሩ ዘረጋግጽ ሓቂ ንነዊሕ ዓመታት ዝሸፈንዎ ወፂኡ ሎ ክንሪአና እዚ ወፂኡ እንተሎ ነዚ ነገር ዛቋሪጾም ኢልካ ምሕሳብ ድማ ጥንቃቐ ከም ዘድልዮ ስለዚ ነፍስ ወከፍና ኣብ ዩኬይ ስለዝተረኽባ ካሊ የለም ማለት ኣይኮነን ኦራይት ካላይ ንሪኦ ድማ ናይ ኣሜሪካ ዘጋጥማ ዘሎ ፍሽለት ኣብ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢናቶም ዘጋጥሞም ውሽጣዊ ጉዳይ ኢትዮጵያ ብኩሉ መንገዲ ክሪአና ፖለቲካዊ ሓሸውየ ምስ ሕጂ ድማ ንብርጌድ ንሓመዱ ክእትኸሎ እንታይ ማለት እዩ ትርጉም ኣቢ እንታይ ዓይነት ፖለቲካ ክፃወት ዝደሊ ዘሎ ናይ ፋኖ ከዓ ዕጡቕ ነቲ ናይ ኣሜሪካ ዝሃቦ ፃውዒት መልሲ ይብሎ ብርጌድ ንሓመዱ ዝበሃል ኣብ ኣዲስ ኣበባ ዝኣትዉ ዘሎ ወይ ኢትዮጵያ እንታይ ማለት እዩ እቶም ኣብኡ ኸይዶም ንዑ ዝብሉ ዘለዉ ወይ ከዓ ኩሉ ገዲፍና መፂና ዝብሉ ዘለዉ ኸ ከመይ ዓይነት ሰባት እዮም ዛዕቦምን ክንርኢ ክንፍትን ኢና ሓደ ካብዚኦም ንኤርትራውያን ዘፀልም ዝነበረ መጓሃዩ ስድራ ቤቱ ክዛረቡ ከለዉ ክሰምዑ ኢኹም ናይ ብሓቂ ዝሕዝን ከምኡ ድማ ዘሕፍር እዩ ሕማቕ ውላድ ኣይሃብካ ክበሃል እዚ ሕጂ ሎሚ ንሪኦ ይክኸውን መጀመርያ ግን በዚያ ክንጅምር ኢና ላይክ ግበሩ ሰፖርት ግበሩ Let's go with this one first. Believed to be the deadliest disaster in the history of Britain's state-run National Health Service since its inception in 1948. Well, here it is. 7 volumes. There's quite a lot of detail in it. Details laid bare in a 258 pages long bombshell report published on Monday by a public inquiry led by Brian Longstaff, revealing እቲ ናሽናል ሄልስ ኦርጋናይዜሽን NHS ዝበሃል ናይ ዓዲ እንግሊዝ ናይ ጥዕና ወይ ከዓ ናይ ጥዕና መከላኸሊ ዝብልዎ ሚኒስትሪ ንሱ ንዓመታት ሸፊንዎን ዓቢጥዎን ሓቢይዎን ዝነበረ ሓበሬታ ውራይ ኢሎም ንሰባት ኤችአይቪ ብዘለዎ ደም እናበከሉ ንሰባት ይሕምሙ ከም ዝነበሩ ዝገልጽ ዶክመንትን ዓመታት ዝሓብዎ ፓብሊክ ኮይኑሎ እዚ ሓበሬታ እዚ ንስማዓዮ ክሳብ ክንደይ ዘሕዝን ምዃኑ ቅድሚ ዓመታት ኣብ ኣፍሪካ ኸይዶም ኣብ ኤርትራን ኣብ ካልእ ሃገራትን ብመግዛእቲ ዝገበርዎ ገበናትን ጭቆናን ቀትለትን ከይኣቕልዎም ነቲ ኣብቲ ዓዶም ንዘሎ ሰብ ዝገበርዎ ድማ ስምዑ
deliberate attempts to conceal the now infamous infected blood scandal and evidence that government officials destroyed documents in 1993. They said documents were on how British authorities and the Public Health Service knowingly exposed tens of thousands of patients to deadly infections through contaminated blood and blood products from the 1970s to the early 1990s. So is the report the بزح كابو أبشان شعتمين تسعان سلستان كم زد فويز قلت وراي لهم زتبكل دم باستفل عليه حمامات نزتبكل دم نحموما سبعة بهوسبيتال كمتصوم كله بتدمت النهبو كم زمرزي قبرهم نيرو ويكا كم زبكل ويكا كم زحمي قبرهم نيرو كتحكمي لك تعنا تركبي لك أنا بحكمنا ناتو مسكاتك زي دم زي كدم استبكل زا كبو وسيدهم نحبو نتسب زياتهم دماء زوم أبصرجع أنا ناتي فرد كبيه سوري زي أما عالتو هي وتنان ريز لنا هنا بسدة هاللغة أبي أوروبا هاللغة أبي أمريكا هاللغة زوم كلهم أبصرجع حنت خي بدل كايوم سأليم ده هبيدة لهم تعرفوها أبحكمنا نرس كوينهم دكتور كوينهم كسرناها قالوا انتايكو قبرو خمس قولوا نما جماعته ذا شجرة كاي كونن مغنياتو حنت خي جبر كايوم ويكاب سقوني يكون كاي ورد كايوم كاللغة زقبرو وزلفا أبتن الساتم حما غيرهم كبدلوها زغولو لبوتا كرهبوها خلو انتايكو قبرو خمس قولوا نما جماعته أشجاري كونن إذا عجز حبريت هذا السنة هيلو بديتيل من انت عين سبات يوم سوم زبكلوهم نيرم كرينا زي كان عالم إذا قدايتي كل لقينا كيف اللي كخلها قام قمت إنه خطوة أشجاري كونن عميدان زعوت زلوا تسلمت هبي لهم كصرفوا بينالتي نزي صحاتو تسلمتي انجليزاويان كم كل 3 عامات بهبي ببال زصرف زنبرو ازوم سبازياتهم اب حكمنا اب نرس اب قالو قينهم كحقصونه قالو انتاي كغبرو خمس قولوا مقبارهم ترى ديكونس اكندنتهم كم زغبرو بحق حتيتهم نافرد زغربو نتو دوكمنت كنو ويكا كم زي تجبر انه غبرو كم سلو خلو ازخا اتزغدد جبني ازغن انتاي زغرمالو انجليز بزعبا يوكي ويكا عباي بريطانيا كوينا نزارب زلنا نفرق افريكا ويونا نخندي هاجرات جزيو كساب لومي غرتا زي حتى نبرتنا يا افريقاويان سرقوا ابيت مذكرنا تزرو زلما مليونات زقحس زلما منقسين نزارب زلنا كي حفرد ما قمت ليلو ناي مورال سباخو خوين متيو ايرترا سبعه مسالات يتخبرن بلالو ناي زبنات زقحسون زقطقطون زጨፍጨفون ناتو كحساكب يغرتا حتى زي كاله منغستي ويكا هاجر بدم ناي كالوت بهبت ناي كالوت زهبت ما هاجر لوم تقمتيلو نخالوت هاجرات كفرد دحر زي يبل زلو اب على ايرترا دما بزح سمبرات زلو تقدم زغزوون زسرقون بوقعي طليان زغرفو فابريكاتات كاب ايرترا سريقهم مزميزوم زخدو ايرتراويان حتحدهم كم زقاتلو زغبرو كياغلوم كساب لومي نيرترا اب مبدال اب سكيورتي كونسل نا يو ان يكون اب كالو كله انترناشونال ارينا نيرترا نمصلامن نتا هاجر ايرترا نمطفان بكل حيلو زنقساقس زلو حيلينا نزارب زلنا نقصل ريبورتنج زترا يكون. They lost sight of what was known about the risks of viral infections from blood. Doctor knows best was such a strong belief that health departments did not issue guidance to curb the unsafe use of blood and blood products. Decision-making on measures that could make blood and blood products safer was put off then. ምናልባት እዚ ሕጂ ንርሰምዖ ዘለና ካብ 7 ክሳብ 9 ዝኾነ ነገር ምናልባት ብጣዕሚ ቆለጭ ብላካ ክትሪኦ ከለኻ እንታይ ግን ዘገርም ኣለዎ እዚ ትማልት ማልት ኣይኮነን ኮቪድ ብዘይ ተረጋገፀ ቫክሲን ገይሮም ንዝኩሉ ሰብ በኪሎሞ ዘለዉ ብሚልዮናት ሰባት ድማ ሳይድ ኢፌክትስ ናይቲ ቫክሲን ተባህለ ክንደይ ሰባት ዝሳቀ ዘሎ እቲ ጉዳይ ድማ ዓፍኖ ሸፍኖ ይኮይኑ ዘሎ ነፍሲ ወከፍ አርእስቲ ብዛዕባ እዚ ናይ ኮቪድ ዝወረደ ኣብዚ ቻነለይ ንኸየምፅእ ኣጠንቂቖምኒ እዮም ንዓይ ቀደም ኣብቲ ቀዳማይ ክፋል ቅድሚ ዓመት ጅገለቢለ የምፅእ ነይረ ስትሪክት ዎርኒንግ ነቲ ቻነል ካንስል ክገብርዎን ክዓፅዎ ከም ዝኽእሉን ገሊፆምኒ دكاتره تستيفاي زغبرو ابايتو ناي اوروبا حبرت كتمصو كم زي بلكا سلامتاي خصكم خون كيلو يوتيوب كابتوم ناي فارما كامباني بزحات اوصل زلو هذا اب تلفزيون اندستري وي كابز انترتينمنت اندستري زبصح ادفرتايزمنت غنزب زخفل وي ما زحيله لوبي زلو مني اتي فارما اندستري زبحال نتي كتابه زمصه كوم دما ابز قربا وان زرغاغ زلو ايفن تي فيروس ما اب لابوراتوري ناي تشاينا ورايلوم ناي امريكا كيلاتات او بصيحهم كم زغبرو كم زبحال زلو تزربا دما ورايلوم ني تشاينا
ሰይጣናዊት ሃገር ሕማቅ ሃገር ንኽትበሃል ተባሂሉ ኣብ ኣሜሪካ ዝተሰርሐ ቫይረስ ኣብ ላቦራቶሪ ናይ ቻይና ከም ዝሰልኽ ተገይሩ እዚ ነገር እዚ ምስ ግዜ ኩሉ ፀሪኡ ክወፅእ እዩ ሽም ናይ ቻይናን ስእሊ ናይ ቻይናን ንምብካል ዝተገበረ እምበር እቲ ላቦራቶሪ እቲ ናይ ሚኒስትሪ ጥዕና ናይ ኣሜሪካ ዝነበረ እቲ ኣንቶኒ ፋውቺ ዝበሃል ካብ ቀደም ንሱ ዝነጥፈሉ ዝነበረ ዓውድን ንሱን መሻርክቱን ኢንጂነር ዝገበሮ ኩነታት ምዃኑን ኣብዚ ቀረባ ኣብ ኤክስ ወይ ከዓ ኣብቲ ናይ ቀደም ትዊተር ሎሚ ኤክስ ዝበሃል ዘሎ ኢሎን ማስክ ነዚ ኣንቶኒ ፋውቺ ዝበሃል ዘሎ እዚ ኣብ ቤት ፍርዲ ቀሪቡ ክእሰር ክኽእል ኣለዎ ዝብል ትዊት ገይሩ ነይሩ ብሚልዮናት ሰባት ድማ ሼርት ኮይኑን ተራእዩ እቲ ትዊት ማለት እዩ ስለዚ ትማሊ ዘይተረስዕ ታሪክ ከምዚ ክገብሩ ንሚልዮናት ዓፊኖም ኣብ ገዛ ዓፅዮም ብዘይተረጋገፀ ነገር ንህዝቢ ዓለም ከምዚ ክገብሩ ዝኽኣሉ ቅድሚ 30 ዓመት ቅድሚ 40 ዓመት ከምዚ ገይሮም ኢልካ ትግህን ኢኻ ሓንቲ 100 ዓመት ተኸይድካ ድማ ኣብ ኣፍሪካ ከይዶም ንሰብ ከም ባርያ ዝጥቀሙ ዝነበሩ ሃገራት ሎሚ ተገምጢሎም ናይ ሞራል ሰባኽቲ ኮይኖም ንዓለምና ከም ማሕደር ክፍትኑ ከለው እቲ ዝሕዝን ክፋል ንሶም ከምኡ ምዃኖም ኣይኮነን ነዚኣቶም ናይ ሰብኣዊ መሰላት ጠበቃታት ወይ ከዓ ዝበለፀ ናይ ደቂ ሰባት መሰል ዝርድኦምን ዘኽብሩን ገይሩ ዝገልፅ ኣፍሪቃዊ ምህላው ናይ ብሓቂ ትሓዝን እወ እቲ ሚድያ ናቶም መፅሓፍቲ ናቶም እቲ ሕፅበት ኣእምሮ ናቶም ብትክክል ሰሪሑ እዩ ንብዙሕ ሰብ ድማ በኪል እዩ ስቲል ኣብቲ ኣብ ሓንጎልና ዘሎ ኮሎናይዜሽን ብዙሕ ሰብ ኣብኡ ከም ዝነብር ዘሎ ንፈልጥ ኢና እዚ ነገር እዚ ግን ካብ መዓልቲ ናብ መዓልቲ ብፍላይ ካብ ኣብዘን ዝሓለፋ 2-3 ዓመታት ብዝቀልጠፈ መንገዲ ዝዓንዎም ዘሎ ትኩሉ ንዓመታት ዝሃነፅዎ መንደቅ ኣብ ሑፃ ዝሃነፅዎ መንደቅ ብቁልጡፍ እዩ ዝፈርሶም ዘሎ ኣብ ኩሉ መዳይ ድማ ይዘጋጥሞም ዘሎ ቀንዲ ድማ በቶም ደቂ ዓዲ ይዘጋጥሞም ዘሎ dragged out unnecessarily and failed to reach clear and decisive conclusions. The report was subsequently followed by remarks by Rishi Sunak before the House of Commons, a heart-to-heart apology by the Prime Minister on behalf of the state. This is a day of shame for the British state. Today's The day of shame معلت حفرت يوني منجستي بريطانيا هذا معلتي كنا عمتاتنا حفرت معلت خلوكم يو حق أني تاريخكم أبقى من حزبك قرب كله ويون تقول تبعهم كم زي حجة قبل العالم على نايلكم تعندر وزلهم ديكونس كالوت باورفول حجراتكم وزوج بس جمروا ويون تشاينا راشا زبريكس بهذا الحيلي نتعلم بالانس اوف باور مسات حزا مع التوابيت فردي ناتكم شمن ناتكم قداين كادي يقوون معناته زياتهم زفتصم وقبل أب تاريخ أي تفتصمن زخونة يكون هجر بعالم بس نايزياتهم دوادر ده كونسي هذا عسريت هذا percent نايزياتهم زفتصم وقبل زفتصمت هجر يلا نزع تشاينا لومي كم شيطان زقبروا زلو ويون راشا كم شيطان زقبروا زلو عزف تاتناتا جبنات دفتصمو بدمن وركن هابتن ناي هزبي زهبتمو نوعو غيرهم قبل على سب ديبهم كساب لومي زشكعلو زلو هاجراتنا نزارب زلنا اذا خا اب سميتات خا ويون نغرات نختراسن ديكورس نتي زورده نجر بقالات نخد قلصون كبيريو مخنياتو ناي امايت عمتات هاجرات نصلمتي كمبرايو تحيرهم دما بارنت مخسب مسغودلو اب عدهم كيدهم نتوم حزبي بطرح الناس رحو حابتناتهم غحغحهم industrialization هاجراتهم زهانوتيهم ابو خوينهم لوم دما نسدتنيا نرواندا خنسددينا يبلو next topic سنهلا كريمي so وردتنا اتوم زتراي غير يكونن حج دما ناي غنزب سرق زغبرو زالو كنرينا لومن اب يوكي ذات The report shows a decades-long moral failure at the heart of our national life. From the National Health Service to the civil service, to ministers and successive governments, at every level, the people and institutions in which we place our trust failed in the most harrowing and devastating way. اتزعزن تايد بلدلو كلهم توم منقسات نعمتات كشفن ويم صنيهم ليفلطوا سلا زنبري يكونون كشفن وصنيهم حجون سليخو سلا زوت زلو مقوصصارو سلا زابيوم طرايو ادميت زغبرو زلو in every time نفسه كف غزي كم زي عينت مستير كوص خلو maybe ازرع صفناتو زتحاب حقهم زلو خطلطت كل لكم قبل على سبات استجبر جبنات استعبته نخشفن تباهيلو نخدم سس تباهيلو استجبر ما عاد جبنات كم زلهم فلت لنا هذا بلولومي وترخلته please like جبر support جبر حجي دماري. The United Kingdom, a permanent member of the UN Security Council, a so-called world power, though increasingly the UK is looking like a tug in the world of geopolitics. This country has a long history of UK زبهال هاجر اب جيوبوليتكس كراخلو كم سرقه هاجر يخرز خليل عندكم بالكيشا بتخكل كم سرقه هاجر قال بقاله التقدم 100 عام ويك قد مسوسه 7 عام اب مجزاتو زغبرو زنبر زي كونس حساب لومي كما يجرو يسرق له UK رايو
Okay, let's go. Colonial atrocities, which they refuse to apologize for. They have museums filled with colonial loot, which they refuse to return. And now they have a new feather in their cap. London has become the dirty money capital of the world. We are not the ones saying this. Britain's very own Deputy Foreign Secretary has made a rare admission. He says... እንታይ ዝብል ዘሎ ንዘበናት ዝሰርቅዎን ዝዓመፅዎን ዝገዝዎን ናቱ ካሕሳ ይኹን ይቕረታ ይሓተቱን ካብ ሃብቲ ካብ ቤተ መዘክራት ወይ ከዓ ጥንታዊ ነገራት ናይ ኣፍሪቃውያን ወሲዶም ኣብ ቤተ መዘክራቶም ገንዘብ እናጋሓጡ ከለዉ ንዑ ክመልሱ ይደልዩን እዮም ልዕሊ ኩሉ ድማ ሕጂ እቲ ካፒታል ናቶም ሎንደን ዝበሃል ሓደ ካብቲ ሕፅበተ ገንዘብ ወይ ከዓ ማኒ ላውንድሪ ካፒታል ናይ ዓለምና እዩ ብሕማቕ መንገዲ ብየማንን ፀጋምን ብዝተፈላለየ መንገዲ ዝመፀ ገንዘብ ኣብቲ ዓድቲ ተኣኪቡ ብኡ እቲ ዘብለጭርጭ ገዛውትን ቁጠባን ኣለና ኢሎም ዝንየቱ ዘለዉ ካብ ዓዶም ካብ ፋብሪካታቶም ካብ ቴክኖሎጂ ናቶም ዝመፀ ሃብቲ ይኮነን ዘለዎም ታይዳ ካብ ካልእ ሃገራት ብዝተፈላለየ መንገዲ ካብ ኣፍሪካ ብብልሽውና ናብ ሎንዶን ዝኣተወ Nearly 40% of the world's dirty money goes through London. Here's our report. 40% 4% ረሳሕ ገንዘብ ወይ ድማ ብዝተፈላለየ ዘይሕጋዊ መንገዲ ዝዘዋወር ዘሎ ገንዘብ በዚ ሎንዶን ዝበሃል ከም ዝሓልፍ ሎንዶን ማለት ድማ ርእሲ ከተማ ናይዚ ዩኬ ዝበሃል እዩ ስለዚ 400ዊት ረሳሕ ገንዘብ ወይ ከዓ ብዝተፈላለየ ገበናትን ዘይሕጋዊ መንገድን ዝዘዋወር ገንዘብ እዚኣቶም ካዮምቲ ንዓለምና ፅሩይ ኣካይዳ ናይ ክሊማዶ ናይ ቁጠባዶ ዝብሉ እቲ ዝዓበየ ረስሓት ዘለዎ ስራሕ እናፍቀዱን ኣብ ባንክታቶምን ኣብ ፋይናንሻል ሴክተር ናቶምን ሃንድል እናገበርዎ ወይ እናመስርሕዎ ከለዉ ተገምጢሎም ንካልኦት ሃገራት ግን ንስኻትኩም ከምዚ ትገብሩና ኣለኹ እናበሉ ክእግዱን ከፃበቡ ንሪኦም ኣለና እዚኣቶም ዝብልዎ ኣይትስምዑ ተግባሮም ኩሉ ግዜ ነቲ ሕማቕ መበገስን ናቱ ምንጭን ንሳቶም እዮም ዝኾኑ ዘለዉ Belgravia, Knightsbridge and Mayfair, 3 of London's wealthiest districts in Westminster. Buying a home there means you have arrived in life. But you may also find yourself living next to a Russian neighbour. It is often called Westminster's dirty secret. Russia and the United Kingdom share an adversarial relationship, but wealthy Russians have a fondness for the city of London. They are among the biggest buyers of luxury. The Russia comes alomi ሽም ናይ ራሻ ከም ናይ ሰይጣን ገይሮም ክፅውዕዎ ከይጀመሩ ከለዉ እንግሊዛውያን ቅድሚ ሕደት ዓመታት ራሻውያን ማለት ንዓታቶም ዝኾነ ራሻዊ እንተርዩ ሚልዮነር ኮይኑ ዝስምዖም ዝነበረ እቲ ዝበለፀ ፕሮፐርቲስ ናይታ ከተማ ብፍላይ እዚ ዩኬ ዝበሃል ስእሊ እዚ ሃገር ዩኬ ዝበሃል እንግሊዛውያን እንታይ ኣብኡ ትነብሩ ገለ እስከ ንገሩኒ እምበር ዘለዉ እዮም እቶም እንግሊዛውያን ሃብቲ ዘለዎም ኣነ ይጠራጠረ እየ ቀዳማይ ነገር ሩስያውያን ነቲ ኣብቲ ሎንደን ዘሎ እቲ ዝበለፀ ፕሮፐርቲስ ራሻውያን እዮም ገዚኦም ነይሮም ካብኦም ንላዕሊ ድማ ቀጠር ዝበለፀ ፕሮፐርቲስ ኣብቲ ከተማ ገዚኦም እዮም ኢማራት ብዙሕ ነገር ገዚኦም እዮም ሃገራት ዓረብ ብዙሕ ክፋል ናይቲ ከተማ ገዚኦም እዮም እቲ ተሪፉ ዘሎ ድማ ካልኦት ሃገራት በቢ ካብ ናይጄርያ ብዙሕ ገንዘብ ያው ዘሎ ካብ ኣፍሪካ ብዙሕ ገንዘብ ያው ዘሎ እዩ ዝበሃል ስለዚ እቲ ከተማ እቲ ብናይ ካልኦት ገንዘብ ዝንቀሳቐስ እምበር እቲ ሃገር እቲ ቁጠባ ናቱ ሪሊ that's why ኮቲ ዩኬ ዝበሃል እዚ ካብ ኤውሮጳዊ ሕብረት ምስ ወፀ ሓደ ካብቲ ነቲ ዩኬ ዝበሃል ዓብይ ቁጠባ ዘገብሮ ዝነበረ እቲ ሎንደን ዝበሃል ድሕሪ ኒውዮርክ ዝዓበየ ፋይናንሻል ሴንተር ስለ ዝነበረ እዩ ፋይናንሻል ሴንተር ዝገበረ ድማ ዝተፈላለየ ገንዘብ ብዝተፈላለየ ምንጭታት ዝመፅእ ዝነበረ ኣብኡ ሃንድል ስለ ዝኸውን ዝነበረ ኣብኡ ይቕመጥ ኣብኡ ኢንቨስት ዝኸውን ስለ ዝነበረ እዩ ንቐፅል ናይ ራሻውያን ጥራይ ከምዚ ሎሚ ንራሻውያን ከም ሸይጣን ከይቆፀርዎ ከለዉ ካብ ራሻ ዝመፅእ ገንዘብ ከም ሕሱም እዮም ኣፍ ልቦምን ጅቦኦምን ከፊቶም ዝቕበልዎ ነይሮም Rich Russians have bought over $500 million worth of properties in Westminster. So ራሻውያን ሃብታማት ክሳብ ፍርቂ ቢልዮን ዝኸውን ገንዘብ ፓውንድ ማለት ፍርቂ ቢልዮን ዝኸውን ገንዘብ ኣብ ፕሮፐርቲ ጥራይ ኢንቨስት ከም ዝገበሩ እዩ ዝንገር ስለዚ ብዙሕ ገንዘብ ኣብ ዓዲ ኣትዎም ዝነበረ Why are Russians drawn to London? The reason goes beyond the city's appeal. For years now, Russians have used London as a washing machine to clean their dirty money. One of the easiest ways to do that is to buy a really expensive property. The purchase brings a host of benefits. London and the United Kingdom more generally. እንታይ ዝበሃል ኣሎ መሲልኩም ኣብዚ ሴክተርስ ብፍላይ ኣብዚ ረሳሕ ገንዘብ ዝበሃል ሓደ ሰብ ወይ ሓደ ብዝኾነ ይኹን መንገዲ ብምዝመዛ ናይ ማዕድናት ድዩ ናይ ካልእ ድዩ ናይ ዝተፈላለየ መዓት ገንዘብ እንድሕሪ እዩ ብዘየገድስ ለትሰይ ሓደ ናይጀርያዊ ንበልክቕ ኣለና ራሻዊ ስለዘይከዱ ሕጂ ካብ ናይጀርያ ብዙሕ ግዜ ከምኡ ይካየድ ስለ ዝበሃል እቲ ገንዘብ እቲ ካብ ናይጀርያ ሚኒስተር ድዩ ገለ ገንዘብ ምሰረኸ ወይ ምስ ወሰደ ብሕቡእ መንገዲ ነቲ ገንዘብ ሒዝዎ ናበይ ዝኸይድ ናብ ሎንደን ወይ ከዓ ናብ ኒውዮርክ ንኸይድ እዩ ኣብ ሎንደን ከይዱ እንታይ ይገብር ሓደ ክቡር ገዛ ይገዝእ ኣዝዩ ክቡር ገዛ ዋላ ኖርማል ዋግኡ 20 ሚልዮን ዝግብኦ ብ50 ሚልዮን ገዚእዎ ንበሎ
ቫልዩ ላይ ትገዛ እዚ ገንዘብ እዚ ምስ ገዞ ፕሮፐርቲ እዚ ብሽሙ ይኮይኑ ዘሎ ድሕሪ ዝተወሰነ ግዜ እቲ ፕሮፐርቲ እንታይ ገብር ይኽእል ናይ 50 ሚልዮን ገዛ ስለ ዘለዎ ኣማኢት ሚልዮናት ንዑ ከም ኮላተራል ተጠቂሙ ኣማኢት ሚልዮናት ተለቂሑ ኢንቨስትመንት ክገብር ኣብታ ዩኬ ዝበሃል ይፍቀደሉ ካልኣይ ድማ ናይ 50 ሚልዮን ወይ kana 20 ሚልዮን ገዛ ምስ ገዘ ብቐጥታ ፍሉይ ቪዛ እዩ ዝወሃቦ ፍሉይ ሬሲደንስ ፐርሚት ይወሃቦ ኣብ ዝኾነት ሃገር እዩ ዋላ ኣብ ስዊዘርላንድ እዩ ዘለኹም ኣብ ዝኾነት ሃገር ክቡር ኢንቨስትመንት እንድሕር ጌርካ ኣብታ ሃገር ንኣብነት ዩኬ ሕጂ ኣብ ዩኤኢ ኣብ በዓል ዱባይ እንድሕሪ ናይ ፍርቂ ሚልዮን ዶላር ገዛ ገዚኻ ወይ kana 500,000 ገዛ እንድሕር ገዚኻ ጎልደን ቪዛ ዝበሃል ናይ 10 ዓመት ወረቐት ይቡኻ ስለዚ ኦልሞስት ተቐማጥ ናይቲ ዓዲ ትኸውን ማለት እዩ ተመሳሳሊ ኣብ ካልኦት ሃገራት ኣፍሪካ እውን ሩዋንዳ ኬንያ ካልኦት ሃገራት እውን ዘተኣታትውዎ ዘለዉ እዮም ኢንቨስትመንት ንክረኽቡ ኩሉ ግዜ ግን እዚ ገንዘብ እዚ ካበይ መፅኡ ኢልካ ትሓትት ዶ ካበይ መፅኡ እዚ ገንዘብ እዚ እንታይ ቢዝነስ ኣለካ ካልእ ንኣብነት ኣብ ስዊዘርላንድ ከተምፅእ ከለኻ እቲ ዓብዪ ናይ 20 ሚልዮን 30 ሚልዮን ዘለዉ እንታይ ይሓትዎም ኣይንፈልጥን ኢና ኣነ ኣብ ስዊስ ዝቕመጥ ግን ኣይፈልጦን እንታይ ከም ዝሓትዎ ካልእ ሲስተም ከም ዘለዎም ፍሉጥ እዩ ኖርማል ገንዘብ ሒዝካ መፂኻ ካብ ኣሜሪካ መፂኻ 50,000 ኣብ ኣካውንት ካለካ ኣብ ስዊስ ኣነ ኣካውንት ክኸፍት ደልየ እንተኢልካዮም መዓፆ በቲ ዘሎ ውፃእ እዮም ዝብልኻ ኣይከፍቱልካን እዮም ስለምንታይ ኣሜሪካ ብዙሕ ተሓታትነት ስለ ተቕርብ ስለዚ ዝኾነ ኣካውንት ጀርመን ከድካ ኣካውንት ክትከፍት ኣይትኽእልኒ ካብ ዝዋን እዚ ንድኻታት ኣይፍቀዱን እዚ ሲስተም እዚ ንሃብታማትን ንማልቲ ሚልዮነራትን ግን እቲ መንገዲ ኩሉ ግዜ ክፉት እዩ ስለዚ እዚ ሎንዶን ዝበሃል ድማ ሓደ ካብቲ መዘዋወር ናይ ገንዘብ ወይ ከዓ ትረሳሕ ገንዘብ ዝበሃል ዝፍፀመሉ እዩ ንኣፍሪካውያን ግን ኩሉ ግዜ ዝኾነ ነገር ንኣብነት ዩኬ ሕጂ ዝዋን ነዚ ዩኤኢ ዝበሃል ዱባይ ብዙሕ ግዜ ብኸመይ እዮም ዝኸስዎ ንዓመታት እቲ ሎንዶን ዝበሃል ከምኡ ዝገብር ዝነበረ ነቲ ናቶም ቀዲሖም ዩኤኢ ክገብርዎም ዝጀመሩ ንዩኤኢ ከምዚ ፍሉይ ነገር ዝገብሩ ዘለዎ ገይሮም ስለምንታይ እዮም ከምዚ ዝገብሩ ዘለዉ እቲ ረብሓናቶም ናብ ዩኤኢ ናብ ሲንጋፖር ገፁ ስለ ዝኸደ እምበር ንሳቶም ስለ ዘይገብርዎ ወይ እውን ንዓታቶም ጌጋ ስለ ዝኾነ ይኮነን ስለዚ ኩሉ ግዜ ክዛረቡ ከለዉ ንሶም ሰርቁ ነይሮም እቲ ናቶም ታክቲክ ካልኦት ሃገራት ብዝበለፀ መንገዲ ብዝሓሰረ መንገዲ ክገብርዎም ዝጀመሩ ዝጥቀምሉ እዩ ልክዕ ከምዚ ንቻይና ካብ ናቶም ዝበለፅ መኻይን ስለ ዝሰርሐት ቻይና ሓንቲ ሰራቂት ሃገር እያ ኦቨር ካፓሲቲ ኣለዋ ቴክኖሎጂ ከምዚ እቲ መንግስቲ ከምዚ እናበሉ ዛረቡ ዘለዉ ኣብ ውድድር ስለ ዝተሳዕሩ እዩ እምበር ቻይና ሕጊ ስለ ጣሓሰት ኣይኮነን እዚ ድማ ወትሩ ከነስተውዕለሉ ይምሕፀነኩም became an absolute pole of attraction for Russian businessmen who had made a great deal of money out of the disintegration of the old Soviet Union, often, one has to say, in some very dubious circumstances. ካብዚ ኣርእስቲ ውፅእ ብምባል ሕጂ ናብ ኣሜሪካ ንሽተይ ክንሰግር ኢና ናይ ፍርቂ ቃላትን ሓንቲ ሪፖርት for U.S. global leadership and for cooperation with allies and partners has never been greater. The People's Republic of China is pursuing military. Was 6 years old when Israelis killed her. ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ ኣሜሪካ ኣብ ባይቶ ቀሪቡ ክፍክር እናፈተነ ከሎ ወይ እውን ክዕሱ እናፈተነ ከሎ መፂኦም እቶም ተሳተፍቲ ስኻ ደማቢትካ ኣለካ ጀኖሳይድ ትፍፅም ዘለካ ኢኻ ክትሓፍር እዩ ዝግባኣካ ክትሕተት እዩ ዝግባኣካ ናብ ቤት ፍርዲ ክትቀርብ እዩ ዝግባኣካ ብምባል ከም ዝኸለፎ እዩ ዝንገር ዘሎ እዚ ከዓ ምዕራባውያን ሓለፍቲ ኣብ ዝኸድዎ ብህዝቦም ብዙሕ ነቐፌታን ብዙሕ ውርደትን የጋጥሞም ከም ዘሎ እዩ ዝንገር እስኪ ሕጂ ንቐፅል ኣብታ ናይ መወዳእታ ክፋል ብዛዕባ ናይ ኣፍሪቃ ዘላ ናይ ሩዋንዳ ጉዳይ ክንርኢ ድሕሪኡ ክንሰግር ኢና Deal with the UK on hosting migrants has been a subject that's generated intense debate. International aid agencies have opposed the plan, but in his virtual address to the ሓንቲ ነገር ኣብዚኣ ክንፈልጣ ደልየ ዘለኹ ሓንቲ ነገር ክገልፀልኩም ደልየ ዘለኹ ሩዋንዳ ካብ ዓዲ እንግሊዝ ስደተኛታት ክትቀበል ወይ እውን እንግሊዝ ነቶም ስደተኛታት ብዘይ ሕጋዊ ንዝመፁ ወሲዳ ናብ ሩዋንዳ ክሰውዶ እሞ ኣብ ሩዋንዳ እቲ ፕሮሰስ ናቶም ክፃረ እዩ ዝበሃል ዘሎ ሩዋንዳ ነዚ ተቐቢላቶላ ዓዲ እንግሊዝ ድማ ከምኡ ንክትገብር ወሲና ኣላ ብዙሓት ሃገራት ናይ ዓለም ግን ነዚ ጉዳይ እዚ ይዘራረብሉ ኣለዉ ምክንያቱ ቅቡል ኣይኮነን ዕቑባ ንዝሓተተ ሰብ ኣብዘይ ሃገሩ ክትወስዶ ኣይትኽእልኒ ኢኻ ኣብዘይ ሃገሩ ብዘይ ሓላፍነታዊ መንገዲ ከምዚ ክትገብሮ ይግባአን ንዝብል ኣብ ቀጠር ንዝግበር ዘሎ ኮንፈረንስ ብቴሌፎን ወይ ብቪድዮ ኮንፈረንስ ተሳቲፉ ፕሬዚደንት ናይ ሩዋንዳ ንዝሃበ መልሲ እስከ ንስማዕ ድሕሪኡ ናተይ መግለፂ ክህሉ fifth edition of the Global Security Forum that's taking place in Doha, Qatar. Rwandan President Paul Kagame defended his country's track record in hosting people seeking asylum elsewhere. President Kagame said that the issue of migration is not new to Rwanda as መጀመርያ ኣብዚኣ ከነስተውለላ ዘለና ዩኬ ዳ ጀሚራቶ ላዚ ጉዳይ እምበር ኩለን ሃገራት ክገብሮ እየ ምክንያቱ ኣብ ተደጋጋሚ ኣብዚ ኢለኩም ኣለኹ የማናይ ክንፊ ኣብ ፖለቲካ እናመፀ እናሓየለ ስለ ዝኸይ ዘሎ ምርጫ የለን ሩዋንዳ ድማ
زي ترفت غينو أنا أبزي قداي زين رواندا حمياني مغنياتو نجراي وحدك هجرات سريقة أنا بزبط مال زلوا أنا تنسدتني تات نبقى بوتاك صدوين سلزي مزادهم دي ترفم تغينو أنا بأفريقيا تقبله كابتي ناي الإنجليز جنزب بماكركريات ولدلا زي نسدتني زخون بوتا يلنا بيروبا قطباناتهم حماق يخيس لزلو كل جزء قطبا حماق كون كل دما اتهم دك عدي فلايتهم اتصبق كنت زيلو نتجبن نفس سدتنيا يم تصقعوا نسي نتعدلات زبنت لنزلو بمبال قبل على سدتنيا زلوم علي تواردا نابرت عايز خيد نتهم سدتنيا تدسلو بارت تاع دمان قدميت كم صوام يم زفتنو زدما هولاند نريو لنا جرمن نريو لنا طليان نريو لنا سويس نريو لنا عاد انجليز ون everywhere you go بأوروبا أتي صار سدتنيا زخونة بارتي ممليسو نتعوت يز خيزلو از قداي زناي سدتنيا تدما The country has been processing many migrants. They include those who are stuck in Libya since 2018 while trying to cross into Europe. We provided that safe haven for people to come here or be processed through here to wherever they wanted to go in 2018. So since 2018, hundreds of thousands of people have been brought. رواندا دما بقديا كاب كتشن عصرت شومنتن ابتنا ليبيا كنتات يكون ابكال بزقاتمي سدتنياتات كاب شجر اوصينا ابعدنا نابكال عالم نكخدو غيرناينا سلازي زو غدايزي سلامتاي حجي كما ازارب عرس زخون زلو نيوكاي تدليكم دليتكم بلوا انت رواندا كن سدتنياتات ابتدي نربحالو غزي زنبرناون حلافنتنا تقبلنا سب وسيدنا اينا سلازي نرواندا كابتناتكم رسح زراربا اوصوا ز عينوتي زارب زلو بتخكل سدتنياتات افريقاويان كابنيو تمليسوم نابزي ابشجر كوتكو ما نمدس بلاي كوننجن كابنا بدما سبات سدتنيات سدت نطو نخبل زغبر زلو بأوروبا ولا قا نغزيو صقام زفطر تمسله نافريكا كن صبقيو سدت تطو كبل خلالو افريكا كاب دخنتا كتوص تخينا ولا ونت بوليتيكاو صقام زلو اتسب مسدات تقاريص وين تصقام كفتحو زغل زبل مرداتا كلونالو ناي موداتا رسناتي بزعب افريكا دحريو كتا ابتناي زوبانا كماتيه مالتي. Really quickly, we talk a lot about the African Continental Free Trade Area, the ability for goods and services to move across the continent. Mr. Dangote, you have previously complained about the difficulty of traveling on a Nigerian passport across the continent. Has it become easier? Even an hour ago, I complained to President Kagame. أليكو دانغوتيز تبالي هذا هبتام أفريقيا أب كونفرنس ناي بيزنس أب رواندا تساتيفو هذا كابتي أب سأجمني إنفستمنت ويكا نافريقيا أنا بعدهم إنفست نغي قبرو شجر زخانم زلو قداي ناي فيزا مخانو أب نفسه كف أفريقيا أنا خيل 35 ديفرنت استفلاليو فيزا 5 مليون بيزنس نغقبر بزح كم شجرن أب كونفرنس أترير تزاريبو أما ودا تحنت تزاريبو فايرال كوينا زلا ملختي. And you can come here visa free. No, yeah, it's the best example, but I told him that, yes, as an investor, as somebody who really wants to make Africa great, I have to now apply 35 different visas on my passport. And I told Mr. President, I said, Mr. President, I really don't have the time to go and be dropping my passport already the same. Then I can understand. You know, I can assure you, Patrick doesn't need 35 visas. طيب لالو تازجر متن زربا مالتيو مبزعتو هجرات افريقيا 35 هجرات خيتو خينا 35 فيزا يزليني ازينا ناي بحق زحزن كنسو نخلنا معرن تزرينا كو صبغيو نعوز حتى زنبره ناي اوروبا باسبورت زلويو نزي اوروبا وجن زخون يقوم فيزاو ناي دليوني سلاز اوروبا وسب افريقيا حمد لله تنقسقاس نحنا افريقياويان جن كوم عدل زي رخبنا نابلي زمار زلو ناي بحق زحزنيو لتس جينا بتناي ريجن نابي تبيانتو Ethiopian regime to power. 6 years in which Amharas were singled out on the basis of their ethnicity and demonized, labeled, attacked, displaced, and slaughtered in mass. Not only by regional governments, but more seriously by the federal government. حركة كابتن حلفتنا يتم نايفانو قال جنبار بزحات اليوم تنفانو زي اسكندر نجاز بال حدا prominent كابتن أمحرا نايفانو حيليو نسودما نتي بمنجدي بريزنت أمباسادر نا أمريكا أب إثيوبيا زلو إريك ماسينغاز بال زغربت عوعيت فانو
ኣብ ጣውላ መፅዮም ምስ መንግስቲ ናይ ኣቢ ወይ ካብ ፌደራል ክዲስካስ ክገብሩን ጉዳዮም ኣብ ጣውላ ንክፈትሑን ዝተገበረሎም ፃውዒት ናብኡ ክመፅእ ተኮይና መጀመርያ ክርዳእካ ዘሎ ኣቢ ኣሕመድ ኣብ ልዕሊ ህዝቢ ኣምሓራ ኣውጅዎ ዘሎ ፀገም ክርዳእኩም ክኽእል ኣሎ ብዙሕ ንዓመታት ዝቐፀለ ግፍዕን ስቃይን መቕተልትን ስደትን ኣብ ልዕሊ ተወለድቲ ናይ ኣምሓራ ብፍላይ ድማ ናብ ዝለንቀነ ኣብዚ ከምፅኦ ስለ ዘሸግረን እምበር ሓደ ፖሊስ ተወላዲ ኣምሓራ በቶም ናይ ፌደራል ወታደራት እናተጨፍጨፈ ከሎ ኣብ ጎደና ቀዲሖም ኣብቲ ሶሻል ሚድያ ብፍላይ ኤፔክስ ገይሮሞ ይዘውር ኣሎ እቲ ቪድዮ ናይ ብሓቂ ዘስካሕከ ብዙሓት ናይ ኣምሓራ ህዝቢ ድማ ሼር እናገበሮ ብስሓቅ ክንደይ ግፍዒ ኣብ ልዕሊ ኣምሓሩ ይወርድ ከም ዘሎ ብምባል ይጥቀሙላ ነይሮም ተመሳሳሊ ከምዚ ዓይነት ፀገማት እቲ ናይ ፋኖ ብዙሓት ወገናት ናይቲ ፋኖ ነቲ ኩነታት ነዚ ፃውዒት ናይ ኣቢ ወይ እውን ናይ ኣሜሪካ ሽምግልና ከም ዘይተቐበልዎ ክገልፁ ከለዉ እዚ ካባቶም ግን ነቲ ሽምግልና ክቕበሎ ከም ዝኽእል ግን ቅድሚኡ ሓደ ናይ ኣምሓራ ጥርንፍ ሓይሊ ወይ ማሕበር ክኸውን ክኽእል ኣሎ ምስቲ ናይ ፌደራል መንገዲ ክዘራረብ ተኮይኑ ስለዚ ስቂልካ ኣምፂኢልካ ዲስካሽን ዘይኮነ ብዙሕ ነገራት ክግበር ከም ዘለዎ ይፅውዕ ዘሎ እንተኾነ እዚ ተመሳሳሊ ብኩላቶም ሓደ ዓይነት መልሲ ይረክብ የለን እዚ ጉዳይ እዚ ናብዚ ናይ እዚኣቶም እስከነብፅሕ ምቲ ኣቢ ዝፃወቶ ዘሎ ጌይም ምስ ምንታይ ተሓዝ ከምዚኣ ነዚኣ መስማዕ ማይ ሚኒስተር ኢትዮጵያ ብጽሑፍ ኣብ ዝዘርግሑ ሓፂር መግለፂ ሚኒስተር ምክልኻልን ሚኒስተር መስኖን ከባቢን ለውጢ ከም ዝገበረ ኣፍሊጡ በቲ ተገይሩ ዘሎ ናይ ሽመት ለውጢ ኢንጂነር ዓይሻ መሐመድ ደጊማ ሚኒስተር ምክልኻል ኮይና ክትሽየም ከላ ነቲ መዝነት ሒዙ ዝፀንሐ ዶክተር አብርሃም በላይ ድማ ብሚኒስተር መስኖን ከባቢን ክመርሕ ናብ ካልእ መዝነት ተመዲቡሎ ኣብቲ ሎሚ ወግዓዊ ዝኾነ ምልውዋጥ ሽመት ዶክተር መሐመድ ኢድሪስ እውን ደረጃ ሚኒስተር ዴኤታ ሓላፊ ምዋሃድን ህንፀትን ዴሞክራሲን ኮይኑ ተሸይሙሎ መግለፂ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር ምኽንያት ናይቲ ለውጢ ሽመት ኣይጠቐሰን ሚኒስተር ምክልኻል ኮይና ዳግም ትሽየም ዘላ ኢንጂነር ዓይሻ መሐመድ ኣቐዲማ ንመዝነት ሚኒስትር ምክልኻል ሒዛ ድሕሪ ምጽናሓ ብዶክተር አብርሃም በላይ ምትካኣ ይዝከር ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር እዚ ምስግጋር ናይ ስልጣናት ወይ ከዓ ምቅያር ናይ ስልጣናት ካብ ኣዲስ ኣበባ ቨሪ ኮመን እናኾነ እዩ ዝመፅእ ዘሎ I think ኣብዘን ዝሓለፋ 2 ዓመት ብውሕዱ ወይ እውን ዓመት እውን እንተበልና ብዙሕ ምቅያራት እዩ ናሽናል ሴኩሪቲ ናቱ ከም ዝቐየረ ነቲ ርድዋን ኑር ሁሴን ካብቲ ኣማኻሪ ናይቲ መንግስቲ ናብቲ ናሽናል ሴኩሪቲ ከም ሰጋገሮ ከምኡ ድማ ነቶም ተወለድቲ ናይ ኦሮሞ ሞር ናብኡ እናቕረበ ዝኣምኖም ሰባት ኣብ ጥቁ ጠጠው የብል ከም ዘለዎን እዚ ድማ ሓደ ምልክት ናይቲ ናይ ስልጣን ውድድር ዘለዎን ስግኣት ንሱ ዘለዎን ዘንፀባርቕ እዩ ከምዚ ፎቢያ ከም ዘለዎ ወይ ፍርህ ከም ዘለዎ እዩ ዝነግር ምክንያቱ ኣብ ሓፂር ግዜ ብዙሕ መራሕቲ ዝቀያይር ውፅኢታዊ ስራሕ ክሰርሕ ከም ዘይክእል ፍሉጥ እዩ ዝቕይሮም ዘለዎ ዓይነት ሰባት ከንታዩ እንድሕር ኢልካ እውን ኣጋይን ነታ ኩነታት ክትሪኣ ከለካ ኣብቲ ናይ ኤውሮፓ ሕብረት ባይቶ ክዛረቡ ከለዎ ሓንቲ ኤክስፐርት ዝገለፀቶ እውን እዩ ዝገብሮም ዘሎ ነቲ ጉዳይ ናቱ መፍትሒ ከምፁ ዝኽእሉ ዘይኮኑ ንዕዑ ዝያዳ ክሰምዕዎ ዝኽእሉ ዘተኣማምንዎ ሽግር ክፈጥሩሉ ዘይክእሉ ወይ እውን ዝኾነ ይኹን ኦርጋናይዝ ኮይኖም ዕልዋ ክገብሩሉ ዘይክእሉ ዓይነት ሰባት ኣብ ስልጣን ዘምፅእ ዘሎ እዚ ድማ ስግኣት ናይ ስልጣን ዓብይ ከም ዘለዎ ዘርኢ እዩ እቲ ውሽጣዊ ጉዳይ ናይ ኢትዮጵያ ድማ ምስቲ ዘለዎ ሕጂ ድማ ምስ ኤርትራ ክኽተሎ ዝፍትን ዘሎ ስትራቴጂ ክንሪኦ ከለና ምስቲ ኣብ ሶማልያ ክኽተሎ ፀንሐ ኣብ ኤርትራ ከዓ ሕጂ ዝፍትኖ ዘሎ ኣብ መንገዲ ምዛ ሕጂ ካልአይቲ ንሪኣ ቪድዮ ክንርኢና መጀመርያ ግን ኣቢ ኣብ ልዕሊ ኤርትራ ዝኽተሎ ዘሎ ፖሊሲ መንፀባረቂ ናቱ ክልተ ነገራት ክንርኢና ሓደ እዚ ጉዳይ እዚ ሴንሲቲቭ ክኸውን ዝኽእል እዚኣ ኩነታት እዚኣ ራእይዋ ፅንሕ ኢልና እውን ክንሪኣ ኢና እዚ ትሪእዎ ዘለኹም ሚኒስትር ምክልኻል ናይ ኣሜሪካ ወይ ከዓ ሓለቓ ስታፍ ናይ ኢትዮጵያ ብርሃኑ ጁላ ጀነራል ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ናብ ሓደ ናይ ኢትዮጵያ ሚሊታሪ ዴሌጌሽን ወሲዱ ንጥልያን ከይዱ ምስ ጥልያን ርክባት ይገብር ከም ዘሎን ስልጠና ንክወስዱን ኮኦፕሬሽን ንክገብሩ ይፍትኑ ከም ዘለውን and this tells me one thing ካብዚ ነገር እዚ ከምብቦ ዝኻልኩ ኣነ መጀመርያ ኤርትራ አይዞሌትድ ንክትከውን እቲ እንኮ ዘሎ መንገድታት ኩሉ ኣናዲና ኤርትራ ንትገብሮ ዘላ ዲፕሎማሲ ካውንተር ኣታክ ክንገብር ክንፍትን ኣለና ዝብል ሳይኮሎጂ ኣብ ርእሶም ዘለዎም እዩ ዝመስል እንታይ እየ ዝብል ዘለኹ ጥልያን ምስ ኤርትራ ጥቡቕ ዝምድና ክትገብር ትፍትን ኣላ ኢትዮጵያ ድማ ነቲ ኤርትራ ትገብሮ ዘላ ባላንስ ንምግባር ወይ እውን ኒውትራላይዝ ጥልያን ናብ ኤርትራ ሙቭ ንኸይትገብር ንጥልያን ኢትዮጵያ ሓደ ብዙሕ ዕድላት ክትፈጥረላ ከም ትኽእል ዘምስል ስጉምትታት ኤቭሪ ታይም ጥልያን ብዛዕባ ኤርትራ ክትዛረብ ከላ ኢትዮጵያ ድማ ተመሳሳሊ ስጉምቲ ክገብሩ ይፍትኑ ኣለዉ ብካልእ ኣጋጣሚ ብካልእ ግምጣል ናቱ እንተሪእናዮ ድማ መንግስቲ ናይ ናቀፀለ ንርአዮ እዚ በቲ ግምጣሉ እንተሪእናዮ ድማ ጥልያን ባላንሲንግ ኣክት ትገብር ዘላ ክትከውን ትኽእል እያ ጥልያን ካንታ ክትገብር ትፍትን ኣላ ኣሜሪካ
بقليلو كتفقدها كم زي تخل مس إيرترا بفلاي بوليسنا أمريكان تزي تغيروا طليان مس إيرترا خد جبرة تخل شركة تفقدها كم زي كل تفلتها سلازم داك تجبر له استراتيجي مس إيرترا سرح كسرت وعينا مس إثيوبيا وركب كم زلوا كتفلت تتكلم له سلازي زي أبجون ورح يشدوش كن جبرينا زبلوز لو ناي منيسرات مزداد ناي طليان كابو تمركشنان كجبروز غلو علات انت تبقي سي مدام دم تاخن جبر نخل ويكا حدا جمجام كنوسد نخل مهنياتو طليان اتخذ زلا منقد انتايزل تبعر انت عينت استراتيجيه بقرن افريكا كتكتل تفتنا لا لذي كنرن خلينا እዚ ሓደ እቲ ኢትዮጵያ ክትገብሮ ትፍትን ዘላ ወላ ምስ ራሽያ እውን እንትኾነ ወታደራዊ ዝምድናታት ንክገብሩ ካልእ ክገብሩ እዮም ዝፍትኑ ዘለዉ ምስ ኤርትራ ስጉምቲ ክገብርዎ ዝኽእሉ ንኸኣልዩ ምፍታን እዩ ምስ ቻይና እውን ብተደጋጋሚ ስትራቴጂክ ፓርትነርስ ከም ምዃኑ መጠን እቲ ቻይና ምስ ኤርትራ ክትገብሮ ትኽእል ፅልዋ ንክገብሩ እውን ካልእ ስጉምትታት ይገብሩ እዮም እቲ እንኮ ክገብርዎ ዘይክእሉ ዘለዉ ግብፂ እዩ ናይ ምስ ግብፂ ምትፍናን ስለ ዘለዎም ናይ ግብፂ ኣካይዳ ካውንተር ንክገብርዎ ብካልእ መንገዲ ይፍትኑ ኣለዉ እዚ እንታይ ኢና ንርኢ ዘለና ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ هذا زي تنصر نصور زخون علمان دي زلوم إثيوبيا كل جزء نيرتران مقبات يجن نوعو أبز حتصير جزء خبر ودي أمز حسب زلو ولا بلونج تيرميو انتهي استراتيجياتهم we don't know الجنازي بزيد معنا نزق دايزن رياج هنا أمن قد زلو كله أبدك زلو أما سميدا أبديك توك زي كله نحن قالس ورد تقالس ورد بتاع سبعي كل أديها من مسمى تايتبك أديها أوغاندا مزحي كرايا أدل لك أمسكا أيتصدق تسعن حادن مثل الليلة أدي حادن طويلك نقزاي شيشة حس كله يتعنزدن طويلك نقزاي شيشة حس كله يتعنزدن ناتنا أنزي نفتحسي واقع خفل زي دلي بواقع وحدات طاي لوط خمس بواقع خلوت لوط خمس زلي حبرة تسب زي كله نحن قالس ورد تقالس ورد بتاع سبعي كل أديها من مسمى تايتبك أديها أوغاندا مزحي كرايا أدل لك أمسكا أيتصدق أجل الحساب سدد أبو خايف ويا كذا نقول له أنا بقول أنا وتهدرات أقول أبو ينو أكيد بتعم أنا أكيد إن الزاري بخلي يتحازني أنا زواجا زغفل جل هزبي we have to do something إحنا بيننا بصحنا بزحجر بتصحيت يلا right تتاي ما عاد يودي حرايس كدحان كقاله سيلكا بزح غزي غير كان ديخا نعابل حجو ورد ابت جنبار وصيخا تقالس يبلو خالو نبزح حساب انديخا زي تقالسه واغا كفل دلو زي كونه نابل كتزارب زلغا فلي واغا انديخا تخفل زلغا اوف كورس اب يوتيوب تزارب سلا زلغا مؤشحات ገንዘብ سلا زلغا بزح واغا تخفل لها تهكل زخونه مصنعت زي بلو رابش زخونه زربا غحاف زخونه زربا كاوشتها كتفنا وعلكا تقاله زلغا خوين اندي تسمعكا زلو وي ون يقاله سيلكا نتحساب سلا تشطو زلغا حريك قال سندحر خوينو نعاورت هجبت بايتا يبلو خالو نويح وان دي بايتا سينه تبليركا سباين درغوينكا وي ون تقالسي سلاماوس قالسي وي ون بابت اولاخ غبر تخل قالسي ايقبلوني يلكاخا بغونصن بامنن بحيلن انا نتسلطان كنقير يلكا دارخو خوينو تحسابكا وريتكا دي تقالس حجي نويح وان بغلو ابا مقلو خوينو من عايلونكا ابا اديس ابا خوينو من عايلونكا اب اديس ابا كوفيلكم مزعتهم كا خمس دريم زلو ابزي حدا ون نيرو صحيفكم لا نيركم تمساسالي تم ኢትዮጵያውያን ዝብልዎ ዘለዉ ከሪየኩም እንዴ ብዛዕባ እዚ ዝዛረብ ዘሎ ስድራ ቤቱ ዝበልዎ እውን ክንርኢና ናይ ብሓቂ ሕማቅ ውላድ መጓሃይ ወለዱ ከም ዝበሃል እዚ ሰብ እዚ ስድሩ ጥራይ ኣይኮነን ብኤርትራውያን ጥራይ ኣይኮነን ዝፅላእ ኤርትራውያን ምኽኑይ ብዝኾነ መንገዲ ዝፅላእ ድሓን ስክነትና ኢልታ ይብሎ ንስማ ንሽተይ إحنا بيننا نمثل لون كله أجبال قعماس من ده على سلي لكاي من ده على سلي لكاي سان جنزبي هاتك على زلها حد ما نقول فندني جهاز حدا خاب إسرائيل مويتلو نعوخا جنزب أكل بقى سيسرعها هذه أبتكراي زلهم تجارو مقالستي اللوناتو
ናትናኤል ክርሞ ኩሉ ግዜ እንዲ ጽቡቅ ገይሩ ዝምልሰሉ ገንዘብ ጎፋንድ ገይሩ ጥራይ ኣይኮነን ገንዘብ ዝገብር ምናልባት ኣብ ዩቱብ ስለ ዘለና ጽቡቅ ጌርና ኢና ንፋለጥ እዚ ሰብ ኣብ እስራኤል ምስ ሞተ ብውሕዱ 20 ቪድዮ ገይሩ ኣሎ ነናይ 2 ሰዓት ብውሕዱ ዝንውሓቱ 20 ቪድዮ ገይሩ ኣሎ ቅድሚዚ እንድሕሪ እዚ ሰብ እዚ ክሳዕ ክንደይ ኣብ ፀገም ከም ዝረብሕ ንክትፈልጡ ተደሊኹም ናትናኤል ይብል ኣለኹን እቲ ተፈታዊ ዝበሃል ማለት እዩ I don't know ከመይ ገይሮም እዮም ታሽም ተያሂቦሞ ኮንትራዲክሽን እዩ ምክንያቱ ምስ ስርሑ ዝፍቶ ስራሕ የብሉን ብሓፈሻ ግን ኣነ ሚስተር ጋርበጅ እንደይለዮ ካብኡ ዝወፅእ ጋርበጅ ስለ ዝኾነ እዚ ጋርበጅ ኩሉ እቲ ዝሰርሖ ኣብ ግዜ ውግእ ኣብ ግዜ ባእሲ ናይ ኤርትራውያን ኣብ ግዜ ሞት ናይ ኤርትራውያን ስቃይ ክጋጥም ከሎ ሽዑ እዩ ዝረብሕ ዩቱብ ናቱ ከይድኩም ረእይዎ መፅናዕቲ እንድሕር ጌርኩም እዚ ሰብ እዚ ካብ ዝመውት እቲ ቪድዮታት ናቱ ብብዝሒ ቪድዮ ይገብር ይረኣየሉ ባእስን ዕግርግርን ሓሶትን እንተዘይኮይኑ ኖርማል ሚድያዊ ስራሕ ክሰርሕ ተጀሚሩ ሰብ ኣይርዮን እቲ ቻነል ናቱ ስለምንታይ ዘይርዮ ምክንያቱ ንሱ ክዛረቦ ዝኽእል ቁም ነገር ስለ ዘይብሉ ወላ ሓንቲ ክዛረብ ኣይክእልን እዩ ዝፈልጦ የብሉን እታ እንኮ ዝገብራ ኣብ ግዜ ውግእ ናይታ ውግእ ወይ ከዓ ባእሲ ካልኦት ምስ ተባእሱ ምስ ተኣሰሩ ምስ ተጨፍጨፉ ንዓታቶም ኣብ ስምዒት ናእተወ ከምዚና በይንና ክንቃለስ ኣበይካ ተቃሊስካ እንድሕር ንስኻ ከምኡ እንተትገብር ነርካ ትምትህርራም ተኣምነሉ ተነርካ እኮ ቀደም ተኣሰርካ ነርካ ከምቶም ንስኻ ጎስጉስካዮም ኣብ እስር ቤታትን ኣብ ካልእን ዘለዉ ስለዚ እዚኦም ሰባት እዚኣቶም ኣዝዮም ኦፖርቹኒስቲክ ንባዕሎም እናረብሑ ከለዉ ንካልእ ሰብ ግን ንረብሓ እዩ ዝሰርሕ ዝብል 6 ቪድዮ ንመዓልቲ ዝሰርሕ ሰብሲ ከይሓፈረኩም ኢሉ ክኸስስ ንመን እዩ ክኸሶ ዝኽእል ክንዱ ኣብ ዩቱብ ቪድዮ ዝገብር ሰብ ሰዓታት ኣብ ዩቱብ ዘጥፍእ ሰብ የለን أنا كل يوتيوبريه كلهم زم ولا عبيتنا شانلات ناي أمريكا وتاريخها من البعض 3 فيديو ماكسيمم 4 فيديو كقبري يقولوا خونو 6 فيديو أنا معلتي 5 فيديو أنا معلتي مخاكك 3 ساعات 3 ساعات literally هي وتو يوتيوب يزبزي مغنيات كل 3 ساعات 4 فيديو شو من 9 ساعات نزارب زلنا شو من 9 ساعات يوتيوب كوفي له سبزي كزارب تراي سوزي هاي هراي نغزر سوري قال لي فكم لما لسابتيهم أجندة. ግን ጨካና በቃ ሰውት ይለቁማሉ በዓመት ወርቁ ከምውን ቲፒኤልኤፍ የፈለገውን እያደረገ አይደል የራሱ ወታደር አስቀምጦ ኤርትራ ይለይልኛል ብሎ ወደ መዋጋት መሄድም ይቻላል እሱ ሁሉም ነገር ስለሚያደርግ ማለት ነው ለምንድን ነው ብርጌና አንዱ ምናምን ባል ማምታታቻ ስሞችን ማምጣት የተፈለገበት ማለት ነው ለምን እዛው ውስጥ ቆጥሬ ብታይ ፋክት ነው የምናገረው ቆጥሬን ብናይ 10 ኤርትራዊ ከዛ ማዕከል አታገኝም زي زرباس تمام لهم تمالي كي تزارب كل حليفة حقهم يقوم كعب زعات قريبكمني زوم برجين حمودو تباهيلهم متيوم زلو استراتيجي نايت منجست أبي أي تردونا له هو حد أفصلت أنكو فيلو بانكن تانكن حيزو خلو من سيات إيرتراويان من سيات أبتكا دوبنا إيرترا معسكرات جيرو ملي خلو تابو تواجيهم نتسرعات كغيرو زلني يرتزخون كأدم تتكملون يرو أي تتكملون هو حزب بهاد نتهاجر كرغمشا إيرتراويان لما تصبوا جيرميم زفلت ويزبط إيرتراويان هو حد نايسرعات مغيار حلمو خمزي ولا بإيرترا كاب قدمكم زي نبر انتايدا نإيرترا نتزبا نتهاجر أفريسو بعلو خقوع صرا خمس دلت رايم زفلتو that's why إيرتراويان مسجدر رقيبان بتتقراي حليفهم وانت قمتي لهم نتو واحد كم سيطان زغطروا مس منكستم دما دوي لهم زلو ስለዚህ ዞም ሕጂ አዲስ አበባ እንጽዮም ዘሎ ብቁጽር እንተሪናዮም ውን 10 ይኮኑ ኤርትራውያን አቡ ዘሎ ተጋሩ መልዩ ከምዚ ዝበሃለ ግንባር አቆይ መለኹ ይሉ ክጉስጉስ ዝፍትን ዘሎ እቶም ሓደ ናቡ ኸይዶም ዘሎ ሰባት ከንታዮም ዝብሉ ስምዑዎ ኣነዚ ውን መንነቱ ነጊርኩም ነይኹም ናይ ብሓቂ ዘገርም ኣብዚ ሓደ ኣነ ካብዚ ፓስፖርተይ ቀዲደ ዝኸደ ዝብል ነይሩ ኣነ ካብ ጀርመን መጽ ከተማ ከባቢ ከተማ ፍራንክፈርት ፍሪድበርግ ትባል ዓዲ ሕማቕ ኣይነበርኩን ክሰርሕ ኸእለ መንእሰየ ነገር ግን ኣነ ብፅቡቕ ነገር እንተልዩ ምሕር ከምስኻ ምፍታው ናፅነትካ ሕሊፍካ ኢልካ ንነብስኻ ጥራይ ምንባር ብዙሕ ዝምችየ ምስ ሰብ ኣይኮንኩን ዛትዋይ ኣነ ኣንፈታት ናይ ኣዲስ ኣበባ ካትሎ ስለ ዝነበርኩ ስደት ራሕርሐ ፓስፖርተይ ቀዲደ ሕጅስ ስደት ወደ ስደትን ክርኢ የብለይን ኢለ ኣብ ጥቃ መሬት ዓደይ ተቃሊሰ እታ ክውካሕላ ዝግበአኒ እታ ክፈትዋ ዘለና ሃገረይ ብተግባር ደቃነሰላ ክሳብ መስዋዕቲ ትኸፍለላ ክሳብ ከላሽን ሒዘ ፀላተይ ክስዕረላ እንታይ ዝብል ዘሎ ብዛዕባ እዚ ሰብ እዚ ኣብ ዝሓለፈ ብዙሕ ፅሒፍኩም ላይ ኣለኹም ብዙሓት እውን ብፕራይቬት ፅሒፍኩም ላይ ሰብ እዚ
ገለ ካብቶም ኣብቲ በዓላት ናይ ኤርትራ ኣብ ንዝድርቢ ዝነበረማ ወረቃቅቶም ዝተበላሸወ ወረቀቱ ስለ ዝተበላሸወ ወፂኡ ዘሎ ቀደም ሰምሳሪ ዝነበረ እዩ ብዙሕ ገበናት ዝፈፀመ ይብልኩምኒ ብምቕፃል ድማ ኣብ ንካናዳ ክኸይድ ፕሮሰስ ዘለዎ ኣብ ኢትዮጵያ ኮይኑ ክፅበ ስለ ዝደለየ ዝኸይድ ዘሎ ከይዱ ዘሎ ስለዚ ኣብ ጥቁ ዝቕመጡ ዘለዉ ሰባት እዮም ከምኡ ኢሎም ፅሒፎምለይ ቮይስ ገዲፎምለይ ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ንካልኦት ሰባት ከሸክሉ ዳኣ እምበር ቅድሚ ሕጂ እውን ከምኡ ገይሮም ኣብ 2011 12 ወላ 13 ካብዚ ስዊስ ዝኸዱ ሰባት ነይሮም ሂወቶም ሙሉእ ዝተበላሸወ ኣብ ስምዒት ኢትዮሞም እዞም ሰባት እዚኣቶም ሰብ ፕላን እዮም ካልእ ፕላን ኣለዎም ካልእ መንገዲ ኣለዎም ወይ እውን ገበናት ፈፂሞም ካብዚ ዓዲ ዝኸዱ እዮም ነቶም ካልኦት ገርህ ልባ ግን ኣብ ጉድጓድ ክእትውዎም እዮም ከምዚኣ ገይሮም ስምዒት ኣላኢሎም ብክልተ መንገዲ ክንሪኣ ኢና እዛ ዘረባ እዚኣ መጀመርያ ግን እስከ ነዚ ንስማዕ ካብ ሰልጠነ ይፅበናኒ ወይ ልዕሊ ገንዘብ ንዓይ ክብረት እየ ዝቐድም ሰሚዕካ ኣለካ ልዕሊ ገንዘብ ንወለደ እየ ዝቐድም ማለት እዩ እዚ ዝዛረብ ዘሎ ሓዊ እዩ ነዚ ናይ እዚ ሚስተር ጋርበጅ ዝበልናዮ ሓዊ እዩ ዝኸውን ዘሎ ስምዕዎ ክሳዕ ክንደይ እቶም ቤተሰብ ሽግር ኣጋጢሞም ከም ዘሎ ብሰንኪ እዚ ኣቦይ ክብረተይ ኣደይካ ሂወተይ ማለት እዩ ትግራይ እንዳሓሰሩ ንገንዘብ ክብል ንኣንስቶም ተጋሩ ንዕኦም ክሐጉስ ክብል ግን ኣነ ኣብ ሜዳ ክትከልኒ ዓብሳ ይኮንኩን ኣነ ኣም ኖት ፎልስ ፅላል ኢኻ የብለይን ማለት እዩ ስለዚ እንተ ተቢለቶም መፅኹ ገለት ሕርቃን ከምዚ ምቻሎ يسمعك أديها خسرة يسمعك دي ولا ديسك خسرة دسيب لك يسمعك عندي مالتين دسيب لك ولا دها خسرة بفتصم دسيب لك كانيو معرخ ندي أب برايفت ناتي أتيوب زعبا سدراين قالين بزح تزاريبو كساب لومي زعبا ولدو كزارب هاي مرات سكوناني سلمتاي حماق بلاد مقو هاي ولدو زبل زربا سلزامن نسو حماق سلزخوني نولدو زورد زولو تسعنون حماق نقرم تعميد يسمعنا نون that's why ብዙዕ ነገራት ብዛዕባካ ሰምዕ እንትኾንኩ ብዙዕ ነገራት ፅርፍታት ውን ሰምዕ እንትኾንኩ ኣብቶም ወለዱ ሕማቅ ክዛረብ ዘይደሊ ስለምንታይ ወለዱ ከምዚ ግበር ኢሎም ልኢኾሞ ክኾኑ ይኽእሉ እዮም ዝብል እምነት ስለ ዘይብለይ ክልተ ፀጉሪ ዘብቆለ ክንዲ ሰብ ዝኣኸለ ሰብ እዩ እዚ ሰብ እዚ ዝኸዶ ዘሎ መንገዲ ወለዱ ከምኡ ብሰንኩ ዝሓሪቕካ ናብ ወለዱ ስለምንታይ እስከ ንወለዱ ይፀርፍዎም ኣለው እቲ ዘገርመኩም ንሱ ወለዲ ናይ ካልኦት ስለ ዝፀርፍ ጥራይ እዩ بزعبا بوليتيكا في اللي انتلو نت بوليتيكا قداي مست مقناقنتنا تو كند زقناقن اب بيتسب ناي كالو سباتاتي سلصرف نسو دما بزح صقامات ناي بيتسب ون سلزلو نت سدرابيتو نعو زرخبو مسيلوم نتوم سدرابيتو كصرفو من كواردو من رلنا ناي بحقي دما دا حسن ازي ነገር ከጋጥማ ይግባውኒ ግን እንታይ መخግበር ሕማቁላትካ ኣቦኻ ዲሃ ክፅረፉ ብእልፊ ደቂ ፅርግያ ብእልፊ ዝሓለፈን ጥቕሙን ዘይጥቕሙን ደስ ይብለኩም ዲ السؤال زغا نمن كحقوس نحن عانا نحقوس دي وما احنا ندللنا انت بلنا غير ابي ون كو دليل النجر زي انت يبعبع خبز زقلعه انت قلعه مخورن دون زحوها قال له خايد بن ولا فاتر ايدلين كوز نجر زكو انت امتى تقول له ما تنقل سرعهم دي تصور حزب لهم في صدرنا كم زعينت نحن تصقم يبلنا لسه الناس تبدلنا يبلنا مالتي نمن كحقوس يبتغت يبزلو انا كو غنزب تزدلكو ولا خداونتي او سي اي اب غودنا لأن يروح بعقوي ما تيجي مديت فوتونا بعقوي أنت أنا فلوس على أخمو نا أبوي أنت كده يقولكمنا إلكم كو أبوي فازرسي كبوري دبرسينا خيدو كشنا دعوي أبوها حما صل زخونة يكونن السوء تي زي سبزي صلعتي سلا دبزحي نزر كبسب كزلف سلا زوال عبي بالنشتة ما زاربتو يبل عمي فلت دروتي فلت نخل سب برايفت ناي سباتيو كزارب سلا زوال كل جزيان السدماء نسبة سبو موارد خين زلي تخكليو صدرها كرمو بيتسبكا كرمو دسك بلاكا ويسبوك سمعكا كلني حما قد سمعنا انا تولدي بفلاي بزعباتي ابو زرب زعبا ديو زرب كسمع كلغو ناي بحكي زحفر ابزون قال بزح نيرو نجن ابزو 5 سنه سكمبر بزح وردات كم زلوت سبتي فلتي تولد انتي سمع مخون كل جزي لا يحس كش الناس استقبلك انا بسقا حوي بنتاي تبال كن حوي يكون بخمس ناي منبرنا هيوت حوي يكون مالتي سب اب عالم حنت جديد نبر حنت جديد تحرات ليمون حاون حافتو كاوني نو باستا انا حاو حفتي بلين اي فلت امني مناطق 10 نفخي حتى ديامي بحلافنا انا نيرو تمال فكر
هلومي مثلائي وفي مكر تونبو زي سكر زي حافر حسابا يأتو أيوفر ما دلني أنا فقدني يكون كل لازم عندي كاصحاب اللي أنا ميديا أحسب له سب حد جزء زنبر دعرو بيز مسألة خلق هي وثي بالليل دعرو ولدي أقول خاص قوارو أنا مخيدة بزي كده أنا أو سي أبز قرنا خمسة هو إلى أنت زبلة في يوتيوب أنت صدقوا جنزب أشحن مفرقوا تسألي لك جنزب نفهمكم ومن كله فتأنهم يزقب زلوا تدروا أواردو جنزب لحفظ زلوا سبي فتأنا سلام يلني فلت إني العسات حمش عمل سدي هذا سد حاول يكون أنا مرجع يكون أنا نفس سد ولد خذ ولد خذ سد مغانوسي كل سبي فليته مهنياتو كندي سبات كندي عبيت سبات كزنتل زوعل سد مغانو ملحاسو درت زيبلو تي دركنا ناتو دنقرنا ناتو درتو زحلفه مع عقلو زي فلت ترجو زي فلت مزر كبسب جورجيا بوليتيكا فللي يالو بزعبا بوليتيكا نا جورجيا يكون تزارب مس ود تدخل نا بوليتيكا فللي يالو مس يكون تزارب مس فصو مس ارتيست مس عبيت مس حلفتي مس كل سب ولك اوصل زلو وسبيو እዚ ኩልና ገበረ ከለኻ መጓሃይና ይወለዱ ከውን ከም ዘራና ይወለዱ ለወዲ ما ያለውን ከማና ይፈልጥነ ነይረ ቆርስ ብዛዕባቲ አቡ ብዛዕባ አቡ ዝዝረብ ብዙ ግዜ ሰምዐ ንኽትዛረቦ ዝሰክፍ ካብ ምንታይ ዝተበገሰ ምዃኑ ድማ ይርዳእካ ካብቲ ክፋእ ንሱ ዝዘርኦ ዘሎ ምክንያቱ ኩሉ ሰብ ኣይኮነ ሱቕ ኢሉ ተፀሪፉ ወይ ሕማቕ ተዘሪብሉ ከሎ ሱቕ ኢሉ ዝኸይድ ክምልስሉ ከም ዝኽእሉ ፍሉጥ እዩ እቶም ቤተሰቡን ስድሩን ግን ሳዕ ክንደይ ከም ዝጉህዩ ኣብ ገንዘብ ዝገዝኦም ማለት እዩ ኣነ ያኸ ኣሜሪካ ከይደ እንታይ ገብረለይ ንዓይ ድሕሪ ዘይሕጉሰኒ ኮይኑና እንታይ ገብረለይ እንታይ ገብረለይ ሓውና ካብ ሓዊ ዘይጥበስ ከምዚ ዓይነት ሓዊ ክህልወኒ ኣይደልኒ ኣነ ምክንያቱ ነቦይ ዘዋርድ ሓወይ ክኸውን ኣይደልኒ ኣነ very sad بعثت انا بديهانا يوم كيدم حماق يرايو قال يرايو بنفاريت بعد انا نبوي خايت دحنا وطافي ود دري ادغنا بدت يلوصي غفند مين صدرو مسدد ريسا مغنز ريسا مسدد مخلص صفري لك بزي مخلص صفري مسدد ريسا ود عبدنا ميتو لك يا تا كل بوليتيكاناتو كم زان سمع زلناينا اسكنيشتي ابتي ارسنا ملسك نبل نبي حق زحزنيو اتي بعد زي زرو بوليتيكا نتحبرت سب كسع كندي حسيو خمزلو مفلات يدلي كاس برجيدنا حامل مستقار هونكا برجيدنا حامل مستقار هونكا دامو 1 مليون تقار اكيد برجيدنا حامل تبلن ابي اثيوبيا هونكاسي 1 مليون اكيد كمان برجيدنا حامل تبلن بركت زبلو خاط اكيبو نبي خمس هامزلا ناو سفر من هم سلها ناو بطلم كير كاسي أجزاء كوم مالي زول تقرأي صمتي كابزون زر أخوة معاني ولا كواتشب تقين تسيو خزار جكم كم ناتي رديت أبي توبي أزق برزقنا أخي باقن إرتي سامان يا ميتاوي تقاريو سامان يا ميتاوي تقاريو إرتاوين أو حساي تركمنا ميتاوي هجي ريو برجن حمد تاكين أبي توبي أهونكاس برجن حمد مستقار هونكا برجيدنا حامد مستقار هونكا دامو 1 مليون تقار اكيد برجيدنا حامد تبلن ابي اثيوبيا هونكاسي 1 مليون لو ولان تقولوا اتراون انصاركم تطول له بزح حسابون ولا حساب كبنا دلي ديهب زلو مخنيات اتي نجر نخيت سعرو اولموست تسرع حلو دي وي نخيت سعرو دصعرلو دلو خوينو سمعني دخون نجرنا ولا حنت نجر نخيت سقوم سبات كرتت نخبلوسي بتزهبوا ايديا سامتايمز يسحق ان ناي بحقهم ديم ولا انصارنا ديم كفطروا حساباتهم وي سباتنا بامكم صيوم حساباتهم يزبل مخنياتو حزب እንዳጻረፍካ ንስዋት እንዳጻረፍካ ንስንኩላን እንዳጻረፍካ ዲሞክራሲ እንዳበልካ ንባዕልካ ዲሞክራሲ ትርጉሙ እንድሕዳሪ ትፈልጦ ኮንካ ፍትሓዊ እንዳበልካ እንድሕዳ ንዓይ ክትሕግገኒ ፈቲንካ ማዓስ ሰለብሬት ትገብርን ማዓስ ሰለብሬት አይገብርን ዲክቴት ትገብረን እንድሕር ኣለካ ንሓደ መንግስቲ ዲክቴተር እንዳበልካ ንስኻ አልተርናቲቭ እንድሕር ደይኮንካ እንታይ ኮይኒ ልዩ መሰብ ለዓኻ መፀካ መጀመርታ ዝኾነ ውልቃዊ ሰብ ኣብ ደበተቃውሞ ይሃሉ ኣብቲ ሓደ ጎኒ ይሃሉ ብዘይ የገድስ ሰባት ናቶም ራይት ኣለዎም ካብ ኩሉ አንተ ያላ ትገርመኒ ደድሕሪና እንዳመጻኹም መንባር ከልይኩምና እዚ ፌስቲቫል እዚ ኣብ ሰብዓታት ተጀመረ ፌስቲቫል እዚ ንስኻትኩም ይኹም ሕጂ መጺኹም መንበርሳቶም ቶም ኤርትራውያን ቀደም እዮም ጀሚሮም እቲ ፌስቲቫል እቲ ፌስቲቫል ከኣኒ ንቆልዑት ንዓበይቲ ተሓቋኢፎም ሰለብሬት ዝገብርዎ ናይ ኤርትራውያን ናይ ወለዶ ታሪክ ንምትሕልላፍ እዩ ኣብ ታሪክና ከዓ ብዙሕ ውግን ብዙሕ ቃልሰን እዩ ዘለና ሶ ተዘለከ ኢኻ ተመሓላልፈሉ ነቲ ህዝቢ ዘይብልካ ክትቦይ ትኽእልን ኢኻ ሶ ፌስቲቫል እንዳገበረ ከሎ ህዝቢ ንሲቪላዊ ህዝቢ ኣታክ ትገብሩ እንድሕር ኣሊኹም
بين ملكيهم وسخاتكم لزخنا سب ناصنت ወይ ፍሪደም ከተምጽሉ ትخلو ኣይትخلون ይኹም ብኸም ይኮነ እንድሰርሕ anyway ኣምነት ኣነ ሕጂ ድኾነ ሰብ ፖለቲካዊ ክመጽእ ከሎ ክሰምዖ ይደሊ እንታይ ይኽብል እስከ does he have a great idea ንሕጽ ጽቡቕ ሓሳብ ኣለዎ ኮይኑ ንሕኒ ኤርትራ ዝጣማ ኮይኑ ይስዕቦ why not it's not a problem በእቲ እሺ ዘሎ ኩሉ ነገር ክሰምዖ ከለኹ ኣብ ሂፖክራሲ ተመርኮሰ እዩ ብዛዕባ ጎረቤት ተሓሙ ካብ ነፍስኩም ንላዕሊ ንባዕልኩም ክስዕስዑ ኣሸንዳን ክስተይ እንዳበልኩም ተሓድሩ ሰብ ተሳዓሲዑ ኣሽዑ ኣተግርዑ ወይ ካብ ብእምኒ ጌርኩም ካትጎይዎ ከመይ ገይሩ እምንን ፍትሕን ብሓንሳብ ክኸይድ ዝኽእል ክኸይድ ኣይክእልን እዩ ስለዚ እንታይ ክብዘል ብሕፅር ዝበለ ንሓደ መንግስቲ ዲክቴተር እንድሕር ዳኣ ትብለኒ ኣለኻ ኮንካ ንስኻ ካብኡ ዝተፈለኻ ኢኻ ክትከውን ዘለካ simple as that ካብኡ እንድሕር መፍለይ ዘይብልካ ኮንካ እሞ ካብ ኮንስቲቱሽን ዘለዎ ኣብ ራይት ዘለዎ ሃገር ኮንካ ናይ ሰባት ራይት تحدد እንድሕር ዳኣ ኮንካ thank you ናቱ ናብ دحلاك ولا حنتي قرفتن تكلنيا زربايا تزاريبا ابز ددحرينا متيوم ددحريهم باسهم متيوم نحنا خمتخلنا قدمينات فيستيفال نيرا بيرترا خلنا فيستيفال يبعلو خمس نبرون محل تناصنت محل سماتات يبعلو خمس نبرون بفيديو ونريون يرناينا مچم كابت محل تناصنت كي بصحنا ابقنيات محل تناصنت ايرترا يوحنا انكو حقسكم انكو محل تناصنتكم ابقحكم زبل مراحتي قال كابتم عبيت حقرات بريزيدنت نا تشاينا اقدموا እንኳ ኣብ መበል 33 ዓመትና ጽነትኩም ኣብቃዓኩም ክብል ከሎ ፕሬዝዳንት ናይ ህንድ ድማ ተመሳሳሊ ህንድን ቻይናን ኣካል ግዜ ክገብረልኩም የክልተ ስትራቴጂክ ኮምፒቲተርሲን ክልተን ድማ በኤርትራ ዳርጋ ወላ ኮ ቻይና ዝለዓለ ይተለዋ ህንድ ኣብ ኤርትራ ቤዝ ንኽልዋ ብዙሕ ጻዕርታት ትገብር ዘላ ሃገር ኣብ ዝዋን እዚ ኣብቲ ጂኦፖለቲካ ድማ ሓያል ንኾነ ትመጽእ ዘላ ክልተ ናይ መጻኢና ሱፐር ፓወርስ እዮም ክልተዮም ድማ ናይ ኤርትራ أقدمهم انقع عب مبل 33 عمتنا صنتكم أبقعكم في اللايف بريزنت شي نوح زبالة ملغتي غيرو بمنقد أمباسادر نايت هاجر أب إيرترا دما إمباسنا تشاينا مغلطوتيو بتدغاغامي أبغون إيرترا بمثلاف أب UN يخون أبكالي مس إيرترا عمقو زلو شركنات كغبرو خمس دلو زغلص تمساسالي تدغاغامي حبريتان رلنا زون نا إيران بريزنت موت أغاتي مولو أبزلو أن عالمنا مولو جسمبدي كست أبزلو ويو أبي إيرترا ناتسنت أبز بعلو زلو ناي مراحنا ساوث أفريقيا كمو مراحنا ناي موروكو ناي جبتي السيسي ون عبي ملأخت كم سنة بزحد مراحتنا هاجرات دما ناب إيرترا أنقوا أنا مبل 33 عمتنا سنتكم أبقعكم نابلو ملأختي يصدقهم زلو يزقلت سلازي أم وداتا بزح نجر انكفات مخالفات كقاتمي إيرترا قدميت ياخد قزقز وترو نزل حجة تفتير زلو مومنتم بحال ويدما ناي سناي قعزو عنفت نعوك خلال فوز خلو قال من قد نقرات كنفلتو مالنا كنا سعولو لو مالنا أبو ممكن إلا خيبلنا أبو ممكن إلا خيبلنا زعمت زيا إيرترا نبسبق تخدلو من مليسات دوم كل عمت يمو نابو قزنا كم قسل زخنا وترو كم وترو أنا نعو نابوز وستنا من قد يكوز امبارا مودتها كم وترو اي هوب كابزا فيديو قلز طغمنا زمهرنا حبري تاريخينا خنكون برقت نفزح حساب كان كحزخل كحجز زخل تحسو سلازلوا بليس ناب قالو تحلفوا ناتكم ريتو ناتكم حسابات ابز قدفو لايك شير سبورت مقبار دما كم وترو سبسكرايب زي قبركم سبسكرايب قبرنا بالكم مزيا قداسيت لبواه كتفكم يدهريو عن تطبق موسيقى غابزو حبرتسبنا نكغير نفس وكفنا خنكتلو زلنا كاب ايساويان بفلاي كاب تشايناويانن هنداويانن كنمهارو زلنا زيو زيوم حبرتسب زيوم نفس وكف سانتيم أبزي بوتايت ودغنيا زي اليوم مجايز أي جزونيهم جنزبون باجباب يحزوه إنفست يقبروه ستوك ماركت كمون كريبتو أزيا قداسي أبزي كالاي السومن دوك أمن أب تمرتي بفلاي دما أب IT أب إنجينيرينج أب بيزنس زلا على تقرلهم that's why دما مايكروسوفت جوجلن بهنداويان كمون أب كال يساويان زمرهم سالساي دما نفس وكف زلوهم جنزب أب عدوم جزاجي بيزنس بمهنات يوم زعبيو نزك حق الزخل صفر عليه بروجرام عندك